Chers étudiants, bonjour. Aujourd'hui, je vais commencer la correction de certains examens de la statistique qui intéressent à la fois les étudiants dans la biologie, la chimie et l'économie. Donc S3 pour les biologistes, S1 pour les économistes et S4 pour les chimistes. Voilà notre examen, c'est l'examen de la session exceptionnelle 2015-2016, SVS3. Alors, on commence par l'exercice numéro 2 parce que l'exercice numéro 1, c'est l'exercice de la probabilité. Alors, on mesure les diamètres de troncs d'arbres d'une même espèce. On étudie 400 spécimens, on obtient les résultats suivants. Donc, voilà notre résultat sur le tableau. Le variable, c'est le diamètre en centimes. Et le pourcentage, donc le pourcentage c'est l'effectif, et pour cela j'ai le symbolisé par NI et le variable par XI. Donc un total est égal 400. 400 spécimens si vous voulez. Alors, première question, combien de spécimens ont un diamètre supérieur ou égal à 27 centimes? Donc شحال ديال les spécimens اللي عندهم le diamètre supérieur ou égal 27. alors بالنسبة اللي عنده مشكل في statistique من اليوم هذاك المشكل ان شاء الله غادي يتسالى، سواء كنتي من الناس ديال ليكونومي ولا من الشيمي ولا ديال لا بيولوجي ولا حتى الناس ديال بسيكو سوسيولوجي حيت حتى هما ربما كيقراو statistique. alors شحال هما لي سبيسيمون اللي عندهم لو ديامتر سيبيريور او ايغال 27؟ فين هي 27 سنتيم؟ هي هادي، هذا هو لو فاريابل، هذا هو الديامتر، هذا هو 27 سنتيم. شحال ديال لي سبيسيمون اللي عندهم سيبيريور او ايغال 27؟ ها 27 نسى عليا هاد الجهه وهضر لي على ايغال او بيان سيبيريور، يعني من 27 جوسكا هاد 30. شحال عندي ديال لي سبيسيمون؟ عندي 30%، عندي بليس بليس 35%، بليس 5 بليس 5 اللي هي إلا جمعناهم كيستيون أ، كيستيون نيميرو 1. دونك عندي 30% بليس 35 بليس 5 بليس 5 est égal 75%. ولكن هو ما قاليش عطيني شنو هو لو بورسونتاج دي سبيسيمون كي ont un diamètre supérieur ou égal 27. هو قال لي كومبيان دي سبيسيمون، شحال العدد ديالهم. بورسونتاج عندي 75 وعندي ان توتال est égal 400. دونك 100% كتمثل ليا 400. الوغ 75% كتمثل واحد لانكوني x. هاد x est égal 400 fois 75 sur 100 est égal 300 spécimens. Donc voilà notre réponse. Les spécimens qui ont un diamètre supérieur ou égal à 27 centimes sont 300 spécimens. On passe aux questions B. Parmi les spécimens qui ont un diamètre supérieur ou égal à 26 centimes, quel pourcentage présente un diamètre inférieur ou égal à 27 centimes? Voilà la question B. Parmi les spécimens qui ont un diamètre supérieur ou égal à 26 centimes, quel pourcentage présente un diamètre inférieur ou égal à 27 centimes? دونك هذا هو المعطى ديالي، واحد الانترفال محصور ما بين supérieur ou égal 26 بمعنى 26 داخلة وما بين 27. هذه هي الفهامة ديال لا كيستيون، ساهل. عاوتاني
inférieur ou égal 27 بمعنى l'intervalle fermé entre 26 et 27 ونمشي نشوف البورسونتاج ديالي اللي كاين هنا وكاين هنا وندير بيناتهم بليس سهله. الوغ ها لو ديامتر supérieur ou égal 26 ها 26 ها supérieur ou égal ياك يعني هاد الجهه ما كنهضرش عليها. quel pourcentage présente un diamètre inférieur ou égal 27 يعني هاد الجهه هادي حتى هي ما خصنيش نهضر عليها هكا غنهضر ها هي باينه 15 بليس 30 اللي هي 45%. donc 15% plus 30 est égal 45%. Alors on passe aux deuxième question. Quel est le diamètre moyen de ces tranches? موالفين كتحسبوا le moyen x bar fait les autres exercices. Donc la question numéro 2, le diamètre moyen, le D moyen, ça veut dire D bar. La relation normalement, x bar est égal à 1 sur n, la somme de ni fois xi. Et alors, n est égal à 400. n et xi ce sont des variables. هذه كتفاريا وهذه كتفاريا. هذا l'effectif وهذا le variable de diamètre. Donc normalement هذه هي la relation. Alors في لو كا ديالنا نحسبو دي بار بمعنى x on remplace x par d. Donc d bar est égal à 1 sur n, la somme de ni fois di. Mais la remarque اللي نقدر نسجل هنا c'est que هنا عطينا لي pourcentage. donc خصنا ضروري نحولو لي pourcentage en effectif عاد يمكن لينا نحسبو لي pourcentage باش نحولوهم ليفيكتيف كيف ما درت هنا دو ميم فاصون. يعني باغي تحول 10% غتحط هنا 10% وغتخرج لك هنا 400 فوا دي سور 100 اللي هي 40. هما ديجا خرجتهم 40 60 120 140 20 20. Et alors la relation c'est ça. D bar est égal à 1 sur 400. On remplace n par sa valeur. La somme de ni fois di. ni n هي 40. donc 40 fois di اللي هي 25 plus 60 fois 26 fois 26 plus jusqu'à 20 fois 30 jusqu'à 20 fois 30. Et alors l'application numérique ou bien la résultat c'est 10 900 sur 400 est égal à 27,26. وهذا هو la réponse D bar est égal 27,25. La question numéro 3, déterminer la variance de la série statistique résumée dans le tableau. هاد la série statistique نديرو لها la variance ديالها. donc à la place de variance de x غادي نديرو variance de d parce que le d c'est le variable. Et alors عندي la variance de x est égale à n, هذه هي la relation générale, sur n, la somme de ni fois xi carré moins d bar carré. l'erreur اللي كيوقعوا فيه لي زيتيديون سي كو هاد دي بار كاري كيبقاو يدخلوها حتى هنا. هاد دي بار عندها موان قبل منها، عندها موان ولا عندها بليس بمعنى ما دخلش في الضرب هذا. دونك الا بغيتي دير واحد الاقواس يمكن لك ديرهم هنا وديرهم هنا وتريح راسك
ويمكن لك ما ديرهمش كاع وتخدم بهاد الطريقه هذه، لان عندك موان هنا هذه ما غتدخلش مع هادو. دونك هادو هما اللي غادي نمشيو كنديرو لا سوم ديال هاد لا سوم هذه ما داخلاش على هاد دي بار او كاري. دونك هنا كان عليا ندير اكس بار او كاري حيت هنا داير لا فاريونس دو اكس. دونك لا فاريونس دو دي est égale à 1 sur n la somme de ni fois di x fois di carré moins d bar au carré. ما درت والو غير رومبلاسيت x par d parce que le variable c'est d عندنا هنا عندي لو فاريابل هو درت ليه x i وهنا عندي البورسونتاج بمعنى ليفيكتيف دونك ni. alors عندي 1 sur 400 اللي هي n fois ni هادي اللي هي 40 ni 2 اللي هي 60 وهي غادا. دونك ni اللي هي 40 fois di au carré fois 25 au carré بليس ni ديال هذا اللي هي 60 fois 26 au carré plus jusqu'à plus 25% كتمثل ليا 20 fois دي او كاري اللي هي 30 او كاري. ودابا عاد غادي يمكن لي ندير موان دي بار او كاري اللي هي 27,25 au carré. Et voilà le résultat final après l'application numérique. La variance de D est égale à 1,48. On passe aux questions numéro 4. Calculer l'écart intercartiel de la série statistique. Alors la relation de l'écart intercartiel est égal Q3 moins Q1. كارتيال Q3 moins كارتيال Q1. دونك انا محتاج نعرف Q1 ومحتاج نعرف Q3 ولما لا نعرف حتى Q2. من هنا نفهمو كيفاش نخرجو هاد Q1 Q2 و Q3 لي كارتيال. الوغ Q1 اللي خصني نعرف هو Q1 كتنطابق لي مع 25% d'effectif total de la population. tel que هاد Q1 تكون supérieur ou égal 25%. وهاد 25% في هاد l'effectif total ديال هاد la population. par exemple هنا راه عندي n est égal 400 بمعنى Q1 est égal 400 sur 4 باش تعطيني لو كار ديال هاد لو توتال اللي هي 25%. 400 sur 4 اللي هي 100. فهاد ليفيكتيف هذا خصني نلقى x لو فاريابل x ou bien لو فاريابل d qui correspond هاد Q1. alors pour Q2 supérieur ou égal 50% d'effectif total. غادي تكون هي داك لو فاريابل x اللي كاين في هاد البورسونتاج هذاك لو فاريابل x qui correspond 50% d'effectif total supérieur ou égal 50%. وحنا غادي نعرفو علاش supérieur ou égal وكيفاش كنديرو نخرجوه مع العلم انه supérieur ou égal d'effectif total. دونك في الحالة هذه اللي عندنا n est égal 400
دونك هاد كي دو خصها تكون est égal 200. كي دو خصها تكون هي هذاك لو فاريابل دي كي كوريسبوند هاد 200 هادي. اي بور كي 3 supérieur او ايغال، عفوا انا جالس كندير هنا inférieur او ايغال، supérieur او ايغال، supérieur او ايغال كيدو supérieur او ايغال هذاك لو فاريابل اللي قبالت 200. alors pour كي 3 il faut confondi هذيك 75% ou bien supérieur ou égal 75% d'effectif total de la population. يعني خصها تكون في هذاك لو فاريابل x ولا d كي كوريسبوند هاد supérieur ou égal هاد 75%. انت غادي تفهم. قلنا كي ان خصها تكون supérieur ou égal l'effectif ديال 25%. 25% قلنا هي كتوافق لي 100. عندي هنا 10% بلس 25% اللي فاش حولتهم من البورسونتاج اللي فيكتيف عادي عطاوني هاد لا سوم هادي اللي هي 100. ولكن انا قلت كي ان خصها تكون سيبيريور او ايغال 25 لهداك لو فاريابل كي كوريسبوند 25% او بيان هذيك 100 اللي لقيت اللي هي 25%. نقدر نكتبها هكا، نقدر نكتبها هكاك، وفي اكزيرسيس واحد اخر نقدر نكتبها في عدد واحد اخر على حساب ان توتال شحال هي. بور كي ان كتقسم ان توتال على 4، بور كي دو كتقسمها على 2، بور كي 3 كتاخد منها 75%. دونك سيبيريور ايغال، دونك الا خديت هنا عندي غير 40، دونك ما يمكنليش ناخد هذا هو كي ان. دونك نشوف هادي 40 40 بليس 60 هي 100. دونك خصني ناخد، الا جينا نشوفو راه خصني ناخد هاد 26، ولكن انا عندي سيبيريور او ايغال. في الحالة هادي خصني نزيد 27 على 26 لان هاد هنا راه تسد ليا هاد المجال هذا، تسد لي هاد لانترفال هذا حد 60. انا خصني سوبيريور او ايغال، يعني غندخل 27 بليس 26 سيغ 2 ونخرج كي ان. الوغ كي ان est égal 26 بليس 27 سيغ 2 اللي هي 26 اي دمي. هذه هي كي ان. المهم الا غلطت في الحساب ولا شي حاجه راه عندكم كالكيلاتريس. دونك كي ان est égal 26,5. انا كنحاول نزرب باش ما نطولش لا فيديو. اي بوغ كيدو خصها تكون 50% ديفيكتيف توتال. عندي 400 بمعنى خصها تكون 200. فين عندي 200؟ الا زدت هادي مع هادي غتعطيني 220. دونك هي تحققات لي في هاد لو فاريابل هذا، تحققات لي كيدو وتحققات لي سيبيريور او ايغال 50%. تحققات ليا، دونك تحققات ليا هنا. علاش؟ لان هادي لا سوم ديالهم 100 وهادي 120، دونك 220 انا باغي غير سيبيريور او ايغال 200. دونك هي تحققات لي سيبيريور او ايغال لانها 220. الوغ كيدو هي 27. ما غنزيد عليها لا هادي ونقسم ولا هادي ونقسم، باسكو تحققات ليا في هاد البلاصه هادي supérieur ou égal 50%. donc كيدو est égal 27. بعض المرات تقدر تخرج لك كيدو قدها قد كي ان قدها قد كي ترو، وغالبا تقدر تخرج لك كيدو قد كي ترو. ما عندك لاش الدوخ الا مشيتي بهاد لا ميثود اللي كندير انا. الوغ بوغ كي 3 supérieur ou égal
75%. 75 اللي هي ليفيكتيف ديالها هو 300. الوغ هادو 120 إلا زدنا عليها 140 غادي تولي 360. يعني تحققات ليا عاوتاني هنا supérieur ou égal كي 3 supérieur ou égal 75% اللي هي 300 تحققات ليا هنا بالضبط. هنا ما محققاش، هنا عندي 220 دونك ما يمكنليش تحقق لي هنا كي 3. الوغ كي 3 تحققات ليا هنا supérieur ou égal. في حالة تكون خرجت لي هنا غير شي، كون خرجت لي هنا باغ اكزومبل 280 كنت غادي ندخلها حتى لهنا ونزيد هذه على هذه ونقسم على جوج ونخرجها. دونك بما انها تحققت لي supérieur ou égal فغادي نخرج كي 3 اللي هي 28. دونك كي 3 est égal 28. ودابا سهل عليا نحسب، نشوف لا كيسيون اللي طلب مني اللي هو l'intervalle ou l'écart intercartiel est égal كي 3 moins كي 1 est égal كي 3 هي 28 moins كي 1 اللي هي 26,5 est égal à 1,5 je pense. هذا هو l'écart intercartiel. La question numéro 5, représentez le diagramme de cette distribution. Et alors, c'est comme ça le diagramme. XI اللي هي DI في هذا l'exercice، NI l'effectif. Donc هذا le variable وهذه l'effectif. Et alors, les variables عندنا 25, 26, 27, etc. jusqu'à 30. Et l'effectif N1 est égal 40, N2 est égal 60, N3 est égal 120, etc. ويمكن لي نديرو حتى بلي بورسونتاج، مي من الافضل نديروه بليفيكتيف باش يجينا ساهل. دونك 25 correspond 40، voilà 40 et 25 60 26 correspond 60 et 26 à 60. Donc finalement c'est le résultat de la représentation graphique ou bien de diagramme. ما درتوش بالقياسات exact لان l'objectif هو تعرفوا لو برينسيپ ولا لا ميثود باش ترسموا هذا لو دياغرام. ولكن نتوما لو جور ديكزام بالضروره ديروا القياسات ديالكم تراعيوها باش يجيكم الشكل صحيح. السلام عليكم.